بلوچ نامداریں شاعر مبارک قاضی پسنی ء کل ءُ کسارت کنگ بوتگ۔ دوشی آئی ء اے کوڑھیں دنیا یل کتگ۔ مبارک قاضی ء بلوچ زبان ءُ بلوچ راج ءِ ہزمت اولی ترجیح داتگ۔ بلوچستان ءِ اداروکی سروزیر علی مردان خان ڈومکی ءَ مبارک قاضی ءِ مرگ ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ مبارک قاضی ءِ مرگ بلوچی زبان ءُ لبزانک ءَ مزنیں تاوانے بوتگ۔ تربت ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ ایران ءِ بارڈر ءَ بیپار ءِ بندش ءِ ہلاف ءَ زہرشانی ءُ مچی۔ نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون جان بلیدی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ ایران ءِ بارڈر ءَ بیپار ءِ سرا بندش جنگ بوتگ، ما ایشی ءَ ہچ وڑ ءَ قبول نہ کنیں۔ بلوچستان ءِ مہلوک بیپار کنگ ءَ انت، اے وڑ ءَ بندش جنگ مزنیں زوراکی یے۔ نصیر آباد ءِ دمگ بالان شاک ءِ دگ پرشت ءُ پروش ءَ۔ بالان شاک ءِ آبادی بازیں، بلے دگ ءِ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگی کہ فنڈ منظور کنگ باں، بلے مارا ہچ وڑیں آسراتی دیگ نہ بیت۔ سبی ءَ کرونا ءَ پد بند کتگیں ٹرین سروس جعفر ایکسپریس بحال کنگ بوتگ۔ کرونا وائرس ءِ وہد ءَ نادراہی ءِ کنٹرول نہ بوہگ ءِ سبب بلوچستان ءَ چہ پنجاب ءُ سندھ ءَ روکیں ٹرین بند کنگ بوتگ۔ انگت ءَ اکبر بگٹی ایکسپریس ءُ بولان میل بحال نہ انت۔ ماشکیل ءَ ایدگہ بنکی آسراتیانی ہمراہی ءَ بینک ءِ آسراتی ءَ ہم زبہریں۔ 21می کرن ءَ ہم ماشکیل ءِ وڑیں بیپاریں دمگ ءَ بینک ءِ آسراتی نیست، چریشی ءِ سبب ءَ بیپاریں مردم جنجالانی آماچ اَنت۔ سرکاری ملازم ہم وتی پگار ءُ زرانی کشگ ءِ واستہ دگہ دمگاں رواں۔ دادو ءِ گیشتریں دمگ ءَ برنج ءِ کشار کرماں تباہ کتگ اَنت، چریشی ءِ سبب ءَ زمینداراں لکھاں کلدار ءِ تاوان بوہگ ءَ انت۔ کشت ءُ کشارانی پہریزگ ءِ واستہ کشت ءُ کشاری محکمہ انگت ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ زمینداراں مزنیں کساس ءَ تاوان بوہگ ءَ انت۔ ٹھٹہ ءِ مہلوک ءَ پیٹرول ءِ نہاداں گیشی رد کتگ۔ ٹھٹہ ءِ مہلوک ءِ گوشگی کہ اے ماہ ءَ سرکار ءَ تیل ءِ نہاداں ہمینچو گیشی کتگ کہ نوں دو وہد ءِ ورگ مئے واستہ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ کلات ءَ نیشنل پارٹی ءِ نیمگ ءَ چہ بارڈر ٹریڈ بندش ءِ ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ ریلی ءَ ہواریں مردماں گوشتگ کہ اے بلوچستان ءِ مہلوک ءِ معاشی کوشے، پیٹرولیم مصنوعات ءِ نہاداں آزمان ءَ گوں گپ کنگ ءَ انت۔ اے گران بھائی اے وڑیں فیصلہ سرجم بلوچستان ءَ رد کنت۔ رخشان ڈویژن ءِ ہیڈ کوارٹر خاران ءَ گوستگیں بازیں ماہاں چہ یوفون کمپنی ءِ نیٹ ورک لس مہلوک ءِ واستہ یک عذابے جوڑ بوتگ۔ سنگل نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اَنت۔ مہلوک ءَ کمشنر رخشان ڈویژن ءُ ڈپٹی کمشنر ءَ چہ لوٹ کتگ کہ سروس بحالی ءِ واستہ گامگیج بزوری۔ نیشنل ہائی وے بختیار آباد ءِ دمگ ءَ ڈونگاں مسافر کوچ ءِ سرا تیر گواری کتگ، مسافر بس ءَ تاوان داتگ۔ اے ویل ءَ ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ ڈونگی ءِ ویل پیش آہگ ءَ پد ٹرانسپورٹر ءُ مسافراں نیشنل ہائی وے ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ گوشتگ کہ اے وڑیں ڈونگی گر ءُ دار کنگ بہ باں۔ کوئٹہ ءَ متحدہ لوکل بس یونین ءَ ضلع انتظامیہ ءِ فیصلہ آنی ہلاپ کوئٹہ ءِ شہر ءِ دراہیں روٹ سرا لوکل بس بند کتگ اَنت ءُ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ لوکل بسانی اسٹاپ شہر ءَ چہ ڈن کنگ عجیبیں فیصلہ اے، ایشی ءَ چہ ہمک شہری اثرمند بیت۔ کوئٹہ پریس کلب ءَ کسان اتحاد ءِ صدر خالد حسین ءَ گوشتگ، ما ہنچو کہ ڈالر اے دگہ شپکی ءِ ہلاپ کریک ڈاؤن بوہگ ءَ ایں، ہمے وڑ ءَ بلوچستان ءَ ہم ایرانی سروپ ءِ شپکی ہم دارگ بہ بیت، پرچا کہ اے عمل ءَ چہ بلوچستان ءِ دہکان کاراں تاوان بوہگ ءَ انت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ چہ نیب ترامیم ءَ کالعدم قرار دیگ ءَ پد 700 ارب ءَ چہ گیش 1809 کرپشن کیسز ءِ پٹ ءُ پول دوبر بندات باں۔ بلوچستان ءَ ہم بازیں سیاستدان ءُ پارلیمنٹیرینز ءِ ہلاف بندیں مقدمہ دوبر پچ باں۔ ہمے وڑا پیسریگیں سروزیر میر عبدالقدوس بزنجو، اسلم رئیسانی ءُ ثناء اللہ زہری ءَ ہوار بازیں کرپشن کیسز سرا دوبر بحال کنگ باں۔ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ گوشتگ کہ منی نیمگ ءَ چہ گچین کاریانی تاریخ دیگ در قانونی اِنت، گچین کاریانی تاریخ من دات نہ کناں۔ پرائس کنٹرول کمیٹیانی میکانزم بحال کنگ بہ بیت، در قانونی درچ ءَ جہمندیں پناہ گیر واتر دیم دیگ بہ باں۔ ادارکی سرکار میڈیا ءِ آزادی ءِ سرا بھیسہ کاں۔ پی آئی اے ماہانہ تاوان 12 ارب کلداراں تاں سر بوتگ۔ قومی ایئر لائن ءَ پی آئی اے ءِ سود ءُ وام اوپار کنگ ءَ چہ مکن کتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ بنشون ءِ ردا پی آئی اے کمرشل بینکاں سرکاری گارنٹی ءِ سرا 260 ارب وام زرتگ۔ پی آئی اے ایف بی آر ءَ 1 ارب 25 کروڑ کلدار ءِ ٹیکس نہ داتگ۔ نگران سرکار ءِ نیمگ ءَ چہ پٹرول ءِ 1 لیٹر ءِ نہاد ءَ 26 کلدار ءِ گیشی۔ ہزانگ ءِ وزیر ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءِ ردا آیوکیں 15 روچانی واستہ پٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی کنگ بوتگ۔ آئی ءِ اطلاق 30 ستمبر ءَ شپ ءِ 12 کلاک ءَ داں بیت اِنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پٹرول ءِ نہاداں گیشی ءَ رد کنیں، سرکار I am F ءِ گوشگ ءِ سرا تیل ءِ نہاداں مزنیں کساس ءَ گیشی کنگ ءَ اِنت۔ جماعت اسلامی لین، تیل، وردنی چیزانی نہاداں گیشی ءِ ہلاپ ءَ تحریک چلائینگ ءَ اِنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ 2013 ءَ مارا یک پندلے ءِ درچ ءَ پنجاب ءَ چہ کشگ بوتگ۔ جنرل پاشا، افتخار چوہدری ءُ یک سیاسی گلے ءَ پندل سازتگ۔ مارا چہ پنجاب ءَ آؤٹ کتگ، چریشی ءَ پد پنجاب ءَ پی پی ءِ در آہگ ءِ تاوان چست کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ رہشون مصطفی کمال ءَ گوشتگ کہ جماعت اسلامی ءَ گوں اسلام ءَ ہچ وڑیں سیادی نیست۔ وہدے بھٹو ءَ سندھ ءَ کوٹا سسٹم بحال نافذ کتگ، آ وہد ءَ کراچی ءَ جماعت اسلامی ءِ مینڈیٹ بوتگ۔ حافظ نعیم ءِ گپاں گوستگیں بازیں وہد ءَ ڈالچار کنگ ءَ اِنت۔ نوں من ہمے گوشاں کہ جماعت اسلامی منافقانی ٹولی اِنت۔